Welcome back ناظرين تفصيلي خبرن جي شروعات ڪنداسين بريڪنگ نيوز سان بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪندا هلون army chief general Qamar Javed Bajwa سان يونان جي سفير الوداعي ملاقات ڪئي آهي اهم خبر جي حوالي سان اوهان کي هڪ ڀيرو ٻيهر آگاهه ڪندا هلون ته army chief general Qamar Javed Bajwa سان يونان جي سفير الوداعي ملاقات ڪئي آهي I S P R موجب ملاقات دوران افغانستان جي صورتحال سميت سيڪيورٽي صورتحال تي ڳالهه ٻولهه ڪئي وئي آهي. ان موقعي تي army chief general Qamar Javed Bajwa چيو ته خطي ۾ امن ۽ افغان عوام جي ترقي ۽ سهڪار لئه پرعزم آهيون جڏهن ته يونان جي سفير افغانستان صورتحال بابت پاڪستان جي ڪردار جي واکاڻ ڪئي آهي. هڪ ڀيرو ٻيهر اهم خبر جي حوالي سان اوهان کي آگاهه ڪندا هلون ته army chief general Qamar Javed Bajwa سان يونان جي سفير الوداعي ملاقات ڪئي آهي. I S P R موجب ملاقات دوران افغانستان جي صورتحال سميت سيڪيورٽي صورتحال تي ڳالهه ٻولهه ڪئي وئي، ان کان علاوه ان موقعي تي army chief general Qamar Javed Bajwa چيو ته خطي ۾ امن ۽ افغان عوام جي ترقي ۽ سهڪار لئه پرعزم آهيون، جڏهن ته يونان جي سفير افغانستان صورتحال بابت پاڪستان جي ڪردار جي واکاڻ ڪئي آهي.